وڻ ويا، واهيرا ويا، ويا سڄڻ سڀيئي. آئون روئان انهن لئي، جيڪي ڏک ويا ڏيئي. خبر ڪانه پئي ته پرين ڪهڙي پار هليا ويا. اسلام عليڪم دوستو پروگرام محبتن جا ميلا ساڻ حاضري اوهان جو پنهنجو دوست جي بي بشير احمد جوڏي شهر جي خوبصورت هوائن ساڻ توهان سان گڏ آهيان. پروگرام ۾ رنگ برنگي شاعريون ۽ اوهان جون آيل تحريرون اسان ڪندا آهيون شامل. هن پروگرام ۾ هوندو آهي خوبصورت مواد ۽ ان سان گڏ دنيا جا ڏک سک ۽ دنيا جا طور طريقا ۽ آزمائشون به هن ۾ شامل ڪندا آهيون ۽ ڪافي خواهشمند دوست هن پروگرام ۾ حصو وٺندا آهن. اگر اوهان به هن پروگرام ۾ حصو وٺڻ چاهيو ٿا ۽ پنهنجي نالي سان گڏ شاعري موڪلڻ چاهيو ٿا سامهون اسڪرين جي ڏنل واٽس اپ نمبر تي پنهنجي نالي سان گڏ شاعري موڪلي هن پروگرام ۾ توهان به شامل ٿي سگهو ٿا. پيتو به سهي پر پي نه سگهياسين پيتو به سهي پر پي نه سگهياسين پيئڻ کان پوء ڪنهن جا ٿي نه سگهياسين. نه زهر وڻيو نه زمزم، جو وڻيو تنهن جا ٿي نه سگهياسين. ۽ شامل ڪنداسين محبتن جا ميلا پروگرام ۾ توهان جا آيل پيغامات. دوستو هن وقت اسان کي ياد ڪيو آهي عبداللطيف شاهه the 311 کان شاهه صاحب ۽ ان جي تعريف جي ڀائين رب جي ڀائين ته رب ملي ته سڄڻ صبح سار. جي ڀائين رب ملي ته سڄڻ صبح سار، ڪر پچار پرين جي ڪر الله تو هار، پڙهه نماز نيت سان تون صاحب سڀ ڄمار، وضو ڪر وجود جو ۽ اندر پئه اجار، پوء بخشيندي بخشڻهار ميرايون من اندر جون. سرڪار لطيف جي هن خوبصورت بيت سان گڏ سنڌ جي حسين ماڻهن کي سڪ ڀريو سلام شال قبول پوئي. مهرباني فقط عبداللطيف شاهه. دوستو عبداللطيف شاهه جي هڪ ٻي به چونڊ آهي. زندگي جي بيڪار لڳي ته بدين هليو آ. زندگي جي بيڪار لڳي ته بدين هليو آ. مون سان پيار لڳي ته بدين هليو آ. تنهنجو آهيان تنهنجو ٿيندس. تنهنجو قسم او پرين. ڳالهه ان تي اعتبار لڳي ته بدين هليو آ. سڪ آهي ساهه سان. توکي سمائي مان رکان، سڪ آهي ساهه سان توکي سمائي مان رکان، ٻانهون ٻئي توکي گلي ۾ هار لڳن ته بدين هليو آ. پڇ ڀلي تون پاڻ کان، تن کان پڇ من کان پڇ، پڇ ڀلي تون پاڻ کان، روح جي تيار لڳي ته بدين هليو آ. دل جي بدلي مان دل ڏيندس، دل جي بدلي مان دل ڏيندس، دل سان توکي ٿو چوان، منظور اهو واپار لڳي ته بدين هليو آ. عبداللطيف شاهه کي سڀ چريو چون ٿا، عبداللطيف شاهه کي سڀ چريو چون ٿا، او پرين پر توکي ڪٿي پيار لڳي ته بدين هليو آ. دوستو هن وقت اسان جي پروگرام ۾ شامل ٿيو آهي ملوڪ لنڊ ڳوٺ هارون ميمڻ کان. سڏڪا سڏڪا رات اسان جي، سڏڪا سڏڪا رات اسان جي، تو بن ڪهڙي ڏات اسان جي، پڇندي پڇندي گذري ٿي، سورن جي آ رات اسان جي، توسان آهي توسان رهندي، چاهت جي هر بات اسان جي، هر پل توکي سڏڪي ساريم، هر پل توکي سرڪي ساريم ناهي تو وٽ ڪا تات اسان جي تنهنجي آهي سوڀ سدائين سورن ۾ آ رات اسان جي سورن ۾ آ رات اسان جي. مهرباني مهرباني تمام سٺي شاعري ملوڪ لنڊ دوستو ملوڪ لنڊ جي هڪ ٻي به شاعري آهي جدا يار اوهان کان رهي ڪونه سگهبو جدا يار اوهان کان رهي ڪونه سگهبو جدائي جو صدمو سهي ڪونه سگهبو. زندگي ساٿ ڇڏيو ته هليا وينداسين. زندگي ساٿ ڇڏيو ته هليا وينداسين مگر حياتي ۾ اوهان کان پري رهي ڪونه سگهبو. مگر اوهان کان پري رهي ڪونه سگهبو. مهرباني دوستو هاڻي اسان کي اجازت ڏيندا وري ملنداسين محبتن جا ميلا پروگرام ۾ هاڻي هلون ٿا اسان کي اجازت ڏيندا جاڏان پير تاڏان خير.